نعرۂ تکبیر، نعرۂ رسالت، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ رب فرمایا، اے حبیب، اساں ایکوں بخشݨا کائنی، ہووے ہا ساݙا دشمن۔ مصطفیٰ توں منگے تاں ہا، حالی ہتھ نہ پھیریا، اساں پہلے قبول کر گھدا۔ رب فرمایا، میݙا دشمن ہووے ہا تے مصطفیٰ تساں منگو ہا بخشش، میں رب قبول کراں ہا، لیکن ہووے تہاݙا دشمن، بھاویں تساں ہی منگو، میں رب کوں قبول نہیں کرݨا۔ تاں پتہ چلا، ہر کہیں کوں دعا نہیں لڳدی۔ نہیں آندی پئی ڳل سمجھ؟ ہر کہیں کوں دعا نہیں لڳدی۔ اے نصیب والے کوں لڳدی ہے۔ تاں عقیدہ اتھوں اے ثابت تھیا، دل دے وچ عقیدہ ہووے ٹھیک، ول پورے قرآن پڑھݨ دی لوڑ ہی کائنی، پڑھساں تاں برکت ہے۔ اگر عقیدہ ہے ٹھیک، ہک دفعہ بسم اللہ چا پڑھ، رب قبر والے کوں ثواب ضرور عطا فرمیسی۔ تے اگر عقیدہ ہووے خراب تے ساری رات قرآن پڑھ، رب فرمیندے جیندا عقیدہ ہی ساݙے مصطفیٰ دے بارے خراب ہے، اساں قبول ہی کائنی کرݨا۔ اے رب دا قرآن ہے۔ کسے بندے نوں ایندے اتے تکلیف نہیں ہونی چاہیدی۔ اگر کسے کوں ہووے تاں رب اوندی تکلیف وچ مزید اضافہ فرماوے۔ ڳل سمجھ آندی پئی ہے؟ سبحان اللہ اچی۔ اچھا، اوہے نہ ٻولو جیڑھے تازہ بل بھر کے آئے، ٻئے سبحان اللہ آکھو۔ آندی پئی ہے سمجھ؟ ہاں۔ تے ساݙی قوم کوں سمجھ ہی تے نہیں آندی پئی، اساکوں گھدی کݙے ویندن۔ ہیں؟ جیڑھا بندہ، میرے بابا جی علیہ الرحمہ، قبلہ امیر المجاہدین علامہ خادم حسین رضوی صاحب، آپ فرمیندے ہن، پر تہاکوں اتنا پتہ لڳدے جتی کتھوں چنڳی ملدی ہے، تہاکوں اتنا پتہ لڳدے نائی کیڑھا وال چنڳے کٹیندے، تہاکوں اتنا پتہ لڳدے کپڑے کیڑھی دکان توں چنڳے ملدن، اتنا پتہ لڳدے کپڑے کیڑھا درزی صحیح سیندے۔ نہیں پتہ لڳدا تے صرف دین دا پتہ نہیں لڳدا پیا۔ ہائے، ہائے، ہائے۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ اے بھیݙ بݨ کے پچھوں نہ ٹر پیا کر، تسلی وی کیتی کر۔ اے رب دا قرآن ہے، یضل بہ کثیرا و یہدی بہ کثیرا۔ اے قرآن ہے۔ قرآن فرمیندے میکوں پڑھݨ والے گمراہ تھی ڳئے۔ اساں قرآن پڑھݨ والے کیڑھے گمراہ تھئے؟ قرآن وی اشارہ کریندا پئے، جیں مصطفیٰ نال وفا نہیں کیتی، اوہے کل وی میکوں پڑھ کے گمراہ ہن، اڄ وی میکوں پڑھ کے گمراہ ہن۔ تاں لہذا ایصال ثواب دے واسطے، ثواب پہنچݨ واسطے سب توں پہلے عقیدہ ٹھیک ہووے۔ سب توں پہلے کیا ٹھیک ہووے؟ عقیدہ ٹھیک ہووے۔ تے تیں تے میں جیہا ٻدھو وی کوئی کائنی۔ ہیں؟ جیندا جنازہ ہووے، نہیں جی پہلے تساں پڑھ گھنو، اساں بعد وچ پڑھسوں، ساݙے مامے دا پتر ہے۔ اے نبی نال وفا کر، نبی دے صحابہ نال وفا کر، نبی دی اہل بیت نال وفا کر۔ جیڑھا اہل بیت دا ذکر کرے تے صحابہ کوں بکواساں کرے، رب دی عزت دی قسم ہے، اس عقیدے توں دور رہے۔ تے جیڑھا صحابہ دے جھنڈے چاوے تے اہل بیت کوں بکواساں کرے، اوں عقیدے توں دور رہے۔ اساݙا ہک نظریہ ہے عقیدے دا، جس چیز دی نسبت مصطفیٰ نال تھئی ہے، رب دی عزت دی قسم، مصطفیٰ نال جیندی نسبت تھئی ہے، ساکوں کل وی او پیارا لڳدا ہے، ساکوں اڄ وی او پیارا لڳدا ہے۔ واہ، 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 بے شک۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ وقت کائنی، میں صرف اتھے ہی اپݨی ڳل لوگا، جیڑھی آیت پڑھی ہے، رب فرمیندے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اے حبیب، اساں تہاکوں کائنات واسطے رحمت بݨا کے بھیجے سے۔ ہݨ اتھاں رب فرمائے عالمین، ہک عالم نہیں، صرف تیرے تے میرے واسطے نہیں، جیڑھا ماں دے پیٹ اچ ٻچہ ہے، اوندے واسطے بھی مصطفیٰ رحمت بݨ کے آئے۔ جیڑھا قبر دے اندر دفن کر کے آئے، اوندے واسطے بھی مصطفیٰ رحمت بݨ کے آئے۔ حشر دا میدان ہوسی، مصطفیٰ اتھاں بھی رحمت دا جبہ پا کے، رحمت دے جو لباس چھکا کے، رحمت بݨ کے مصطفیٰ اتھاں بھی اپݨے غلاماں کوں ڳول ڳول کے جنت عطا فرمائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عالمین، رب اپݨا تعارف کرائے۔ رب دا تعارف کیا؟ قرآن شروع تھیندے۔ رب فرمائے، الحمدللہ رب العالمین۔ ساریاں تعریفاں اس رب واسطے جیڑھا عالمین دا رب ہے، عالمین کوں پالݨ والا ہے۔ ہݨ رب اتھاں بھی اپݨے واسطے جمع دا صیغہ عالمین ٻولے۔ تے جتھاں رحمت دا ذکر کیتے، اتھاں وی عالمین ٻولے سی۔ رب فرمائے، میں ݙساوݨا چاہنا، کائنات دے جس جس حصے تے میں رب دی ربوبیت ہے، اس اس حصے تے میرا مصطفیٰ رحمت بݨ کے۔ حضور رحمت بݨ کے آئے۔ اور اے رحمت، علماء موجود ہیں، رحمت مصدر ہے، تے مصدر مبنی للفاعل وی ہوندے، مبنی للمفعول وی ہوندے۔ اتھاں مصدر ہے مبنی للفاعل، معنی کیا ہے؟ وما ارسلناک الا راحمۃ للعالمین۔ رب فرماوݨا چاہندے، اساں اپݨے مصطفیٰ کوں کائنات واسطے رحمت کرݨ والا بݨا کے بھیڄے سے۔ میں ݙساوݨا چاہنا، جیڑھا بندہ رحمت کرݨ والا ہووے، اوندے واسطے پہلے چار چیزاں دا ہووݨا ضروری ہے۔ ماشاءاللہ۔ اگر نہ او رحمت کر نہیں سڳدا۔ میں ایندے اتے گفتگو نہ کریساں، صرف او چار چیزاں ݙسا کے وقت کݙی ہویا تے انشاءاللہ ایندے اتے گفتگو کریساں۔ کیڑھے کیڑھے چار چیزاں؟ جیڑھا بندہ ہے رحمت کرݨ والا، اوندے واسطے سب توں پہلے زندہ ہووݨا ضروری ہے۔ میں آکھے، میں نہیں آہدا پیا، رب دا قرآن آہدا پئے۔ اگر توں نبی کوں زندہ نہیں منیندا، اگر ہے اپݨے پیو دا، ول ونڄ اڄ قرآن وچوں اے آیت کڈھ سٹ۔ اگر جرات ہے تاں، اگر جرات کائنی، ول نبی کوں زندہ من۔ ہاں، حق ہے۔ کیونکہ رب دا قرآن پیا فرمیندے، جیڑھا بندہ رحمت کرݨ والا ہووے، اوندے واسطے زندہ ہووݨا ضروری ہے۔ زندہ ہوسی تے رحمت کریسی، زندہ ہوسی تے مہربانی کریسی، زندہ ہوسی تے کرم نوازی کریسی۔ جیڑھا زندہ ہی کائنی، او رحمت کیا کرنی ہے؟ بے شک۔ پہلے نمبر تے زندہ ہووݨا ضروری ہے۔ ݙوجھے نمبر تے، ہݨ وقت ہووے ہا ݙساواں ہا ساݙا نبی کیویں زندہ ہے۔ ساݙے نبی کوں رب کینجھی زندگی عطا فرمائی ہے۔ ساݙے رب تاں فرمیندے، جیڑھا چنڳے کم چا کرے تے ایمان اچ مر پووے، اے انسان، اساں اوکوں ایسی زندگی ݙینے ہیں جیڑھی توں نہیں سمجھ سڳدا۔ واہ واہ، بے شک، بے شک، سچ ہے۔ من عمل صالحا من ذکر او انثی وہو مؤمن فلنحیینہ حیاۃ طیبۃ۔ رب کہیں عالم دا ذکر نہیں کیتا، کہیں صوفی دے، کہیں پیر دا ذکر نہیں کیتا، رب کہیں شیخ الحدیث دا ذکر نہیں کیتا، رب کہیں غوث دا نہیں۔ رب فرمائے، وہیندا ہووے ہل، کریندا ہووے چنڳے کم، اچھے عمل کریندا ہووے تے ایمان اچ مر پووے۔ رب فرمیندے، اے انسانو، تساں سارے کٹھے تھی ونڄو، اساں اوکوں ایسی زندگی ݙینے ہیں جیڑھی تساں نہیں وے سمجھ سڳدے۔ واہ واہ، کیا بات ہے۔ تے جݙݨ ہک ڄٹ دی زندگی تیکوں سمجھ نہیں آندی، نبی دی زندگی تیکوں کیویں سمجھ آسی؟ بے شک۔ تیکوں نبی دی زندگی کیویں سمجھ آوݨی ہے؟ ساݙا نبی کل وی زندہ ہئی، ساݙا نبی ہتھ چا کے تائید کر ذرا۔ ساݙا نبی کل وی زندہ ہے، ساݙا نبی اڄ وی زندہ ہے۔ جیڑھا رحمت کرݨ والا ہے، پہلے نمبر تے زندہ ہووے، ݙوجھے نمبر تے او سنڄاݨدا ہووے کرنی کیندے اتے۔ او ڄاݨدا ہووے کرنی کیندے اتے۔ او جیکوں پتہ ہی کائنی، ہݨ اتھاں کوئی بندہ ٻیٹھا ہووے بیمار، تے او آکھے، جی مولوی صاحب میݙے اتے دم چا کرے ہا، میݙے اتے قرآن چا پڑھے ہا، او جب تک کھڑا نہ تھیسی، میکوں ݙسیسی نہ، میں اوندے اتے دم کیویں کریساں؟ تے رب فرمائے، میݙا نبی ہے رحمت کرݨ، تے جیڑھا رحمت کرݨ آوے، او سنڄاݨدا ضرور ہے۔ بے شک، بے شک۔ او ڄاݨدا ضرور ہے، اوکوں پتہ ضرور ہے کیڑھا کہیں مشکل دے وچ میݙا امتی ہے پیا۔ ول رسول مدد کریندے۔ تریجھے نمبر تے ایندے اتے گفتگو تھی سڳدی ہے۔ بس میں اپݨی ڳل کوں مکیندا پیا ہک منٹ دے اندر۔ تریجھے نمبر دے اتے جیڑھا رحمت کرݨ والا ہے، اوندا قریب ہووݨا ضروری ہے۔ جیڑھا رحمت کرݨ والا ہے، اوندا قریب ہووݨا لازمی ہے۔ تے قریب نہ ہوسی، رحمت کیویں کریسی؟ توں آہدے نبی کوں پتہ کائنی۔ رب فرمیندے، النبی اولی بالمؤمنین من انفسہم۔ رب فرمیندے، کائنات دے لوگو، تہاݙی جان اتنا تہاݙے قریب کائنی جتنا میں نبی کوں تہاݙے قریب کر چھوڑے۔ واہ، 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 واہ۔ اے رب دا قرآن ہے۔ زندہ باد۔ ڳل سمجھ آندی پئی ہے؟ ماشاءاللہ۔ اوندا قریب ہووݨا لازمی۔ کتنا ٹھیک ہے؟ جیکوں سمجھ آندے ہتھ چا کے، بس میں ڳل مکیندا پیا۔ ترے، چوتھے نمبر تے اوکوں اختیار ہووݨا ضروری ہے۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ جیڑھا رحمت بݨ کے آوے، اوکوں اختیار۔ اختیار ضروری ہے۔ کہیں کوں رزق دی محتاجی ہے، ݙیندا رب ہے۔ رب دا محبوب فرمیندے، اٹھا بخاری مسلم، رب دا محبوب فرمیندے، انا قاسم واللہ یعطی۔ اے کائنات والو، میکوں ݙیندا رب ہے، کائنات وچ تقسیم میں مصطفیٰ کریناں۔ کیا بات ہے۔ او رازق ہے قاسم۔ ہاں۔ ݙیوݨ والا رب ہے۔ اے نہ سمجھ اساں نبی کوں رب سمجھدے ہیں۔ نہ، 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 نہ۔ اساں عیسائی نہیں۔ اساں نہ رب سمجھدے ہیں، نہ رب دا پتر سمجھدے ہیں۔ باقی ساݙے کول جتنے تعریفاں تھی ڳن، اساں مک سڳدے ہیں، نبی دی تعریف نہیں مک سڳدی۔ اچا کے ذرا سبحان اللہ۔ اختیار ہووݨا ضروری ہے، کیونکہ رحمت دا مطلب اے ہے، کیا صرف ہک شے واسطے رحمت؟ نہ۔ رب فرمائے، کائنات وچ کہیں کوں تکلیف ہے، اے مصطفیٰ، اساں تہاکوں رحمت بݨا کے بھیجے سے۔ حل کی طور نبی نے کر کے ݙکھائے۔ چیڑی نبی دی بارگاہ اچ آئی ہے، حضور دے کندھے مبارک تے ٻہہ تھئی ہے تے اپݨی ٻولی اچ، جیڑھا آہدے میں نبی دی طرح ہوں، پر تیݙے نال ہی کہیں چیڑی الائے۔ نہ آسی تہانوں سمجھ۔ سمجھے نا؟ سݨے جو ݙوہڑے ٹپیندے جو کھڑے وے۔ سمجھے نا؟ اور ایں ڳل دا میں ذمہ وار ہاں، آخری بندے تک کسے کوں اعتراض ہووے، جو قرآن پڑھے، جو حدیث پڑھی، ہر شے دا ذمہ وار میں ہاں۔ واہ، واہ، واہ۔ ایہہ دی بھی ڳل سمجھ۔ چیڑی آئی حضور نال ڳل کیتی اس، اپݨے لفظیں دے وچ، اپݨی ٻولی دے وچ۔ نبی رحمت ہئی تے ٻولی سمجھ ڳئے۔ کیا بات ہے۔ تے حضور رو پئے۔ حضور نے صحابہ کوں فرمایا، اے صحابہ، اے ݙسو، ایں چیڑی دے ٻال کون چا آئے؟ اللہ اکبر، اللہ اکبر۔ اچھا، ٻئی حدیث، صدیق اکبر حضرت عمر نال ہے۔ میں حیران ایں ڳل تے ہاں، صدیق کوں صداقت ملی ہے نبی دے صدقے۔ بے شک۔ عمر کوں عدالت ملی ہے نبی دے صدقے۔ عثمان کوں سخاوت دا تاج ملے نبی دے صدقے۔ علی کوں شجاعت دا تاج ملے نبی دے صدقے۔ او صدیق دی تعریف آوے، چولے پھاڑ پھاڑ کے آہدے، واہ صدیق۔ تے صدیق دے یار، صدیق دے نبی دی تعریف آوے، تیکوں کیوں مروڑ پئے ویندی ہے؟ کیوں مروڑ تھی ویندی ہے؟ میرا مقصد ہے وچ کوئی خرابی ضرور ہے، سمجھے نا؟ اے جب تک وائرنگ ٹھیک نہ تھیسی، ول ثواب ہی نہیں پہنچدا۔ پہلے وائرنگ ٹھیک کرا، سمجھے نا؟ عقیدہ ٹھیک کر، جݙاں عقیدہ ٹھیک، ول سب کجھ ٹھیک۔ حضور دے نال صحابہ، آخری حدیث، اٹھ بھڄدا ہے، بخاری وچ موجود ہے، علماء موجود ہیں۔ اٹھ بھڄدا ہے، صحابہ عرض کیتی، یا رسول اللہ، سݨے سے اٹھ پاگل ہے۔ حضور مسکرا پئے۔ حضور فرمائے، آوݨ تے ݙیو۔ حضور تہاکوں تکلیف ݙے ݙیوے۔ حضور فرمائے، آوݨ تے ݙیو۔ اٹھ جو آئے، نبی دے قدماں تے سر رکھیس۔ اٹھ کوں کہیں ݙسائے، اے تیݙا نبی ہے۔ ٻئے صحابہ نال ہن، نہ صدیق دے پیراں تے رکھیسی، نہ عمر دے پیراں تے رکھیسی، نہ کہیں ٻئے صحابی دے پیر تے، نبی دے قدماں تے جھک ڳئے۔ اوں کائنات کوں ݙسائے، صرف تہاݙے واسطے رحمت نہیں، ساݙے واسطے وی رحمت بݨ کے آئے۔ تہاݙے واسطے نہیں، ساݙے واسطے وی رحمت۔ تے جر جارا الفاظ حدیث دے، اٹھ نے اپݨی ٻولی اچ نبی دے کن اچ ڳل کیتی ہے۔ تے حضور صحابہ کوں فرمایا، صدیق عرض کیتی ہے، یا رسول اللہ، ساکوں سمجھ نہیں آئی۔ ٻئے صحابہ عرض کیتی، ساکوں سمجھ نہیں آئی۔ حضور فرمایا، میں جو نبی ہاں، میکوں سمجھ آ ڳئی ہے۔ اللہ، اللہ، اللہ۔ کیا کھڑا ہے؟ عرض کیتی ہے، حضور نے فرمایا، ایندے مالک کوں سݙو، شکایت کرݨ آیا ودے، سوہݨا، تہاݙے ہوندے گھا گھٹ گھتیندے، کم زیادہ گھندے، ایہو تاں مالک کوں سمجھاؤ ہا۔ ݙسا نبی رحمت نہیں تے ٻیا کیا ہے؟ سمجھے نا؟ ساݙا نبی کل وی رحمت، اڄ وی رحمت۔ اڄ وی رحمت، قبر اچ وی رحمت، حشر اچ وی ساݙا نبی رحمت۔ ساݙا نبی کل وی زندہ، اڄ وی زندہ، قبر اچ وی، حشر اچ وی۔ ساݙے نبی کوں رب سارے اختیار ݙتن۔ رب فرمائے، سوہݨا، اساں ہر شے بݨائی جو تیرے واسطے۔ بس انہیں ڳالھیں دے اتے میں اکتفا کریندا پیا۔ اللہ تعالیٰ اساں سارے کوں عمل دی توفیق عطا فرماوے۔ آمین۔ رب تعالیٰ اس مرحوم و مغفور حاجی محمد صاحب دی بے حساب مغفرت و بخشش۔ آمین، آمین۔ اللہ تعالیٰ انہاں دے ورثاء کوں صبر جمیل، صبر جمیل دے اتے اجر عظیم عطا فرماوے۔